السلام علیکم، امید کرنا سارے سوہنے بھین بھرا خیریت نال ہوسن۔ میں سوہنا میزبان دلیپ سنگھ الطاف چوہدری، سوہنی خدمت حاضر ہاں نویں انٹرسٹنگ ویڈیو نال۔ جی ناظرین، جس طرح کہ تساں تکی سکنے، میں صوفے پر بیٹھے، تساں جس طرح ہوساں، تے بالکل جی تساں ٹھیک پہچانیا، اپنے بیڈ روم وچ موجود ہاں۔ اچھا جی، ٹائٹل تکی تے تساں سمجھی گئے ہوسو کہ اج میں شکار کیتا، ادھی راتی بڑا تگڑا شکار کیتا۔ شکار کس چیز نا کیتا، او وی تساں دساں، لیکن اس تو پہلے جنہاں نے کیتا سا چینل سبسکرائب، جلدی جلدی سبسکرائب کری کرو، تاکہ نیکسٹ چیز تساں واسطے ویڈیو بنائی تے آنا، او تساں بروقت لبھی سکے۔ اچھا جی، ہویا کچھ اے ہے کہ رات نا ٹائم سی، واش روم واسطے گیا، تے لے واپس آیا تے بیٹھا اپنے بیڈے پر۔ اچھا جی، واپس آیا تے بیٹھا میں اتھے اپنے بیڈے پر، تے اے نال جے ماڑے چارپائی ہے، اس نے ہٹھوں اک بچھو کالا لگا اچھنا سی سدھا ماڑے آلے پاسے، بالکل سدھا ماڑے پیراں اندر ہی لگا اچھنا سی۔ میں پترا آئی جا فیر، جیڑی اللہ کیتی، یا فیر میں نہیں تے یا تو نہیں۔ تے جی بالکل لپڑی گھندا میں، تے جے شکار کیتا تساں دسنے آں، او نسنا کتھے، نسن تے نہ دینا میں ہن۔ اے تکی سکنے ہو شیر جوان۔ اے شیر جوان تکے، کالا بچھو اے، بڑا تگڑے۔ تے گھٹ تو گھٹ ماڑا 15 گرام نا ہوسی۔ ہن ذرا تھڑی گیا نا، تاں نکا جیا دسنا۔ تکے کس طرح ڈنگ لانا لگیا۔ ہن چیک کرو ذرا۔ اچھا جی، شاپرے وچ میں کس طرح بایا، او وی تساں دسنے آں۔ اک کمرے چ اک خالی ڈبی پئی ہوئی سی، تے اس کی میں جلدی نال اس نے اپر رکھی، تے اس کی لپڑی گھندا۔ اچھا، اک ہور سی گل دسنا لگیا، میں ترکھا سی ڈبی ہٹھوں باہر نکلی ہے، تے فیر میں کہا، میں اے کیتا کہ جی، واپس اس کی لپڑی، فیر اپر گلاس رکھیا، گلاس وچ پانی بئی رکھی ہویا۔ فیر میں سوچیا کہ جیڑا نا اے نہ ہووے سویرے میں ستے ہوئے اماں ہور جگانے تے اچھن، تے اے نہ ہووے کہ جیڑا نا او آخن اے کہ پٹھ کیتے اس تے جیڑا نا اے چان تے انہاں کی بری جائے۔ لیکن انہاں کیا پتہ ہٹھ بچھو ہے یا کیا۔ فیر میں کم کیتا کہ اس کی بائی اڑیا اس شاپرے وچ۔ اے تکی سکنے ہو جی۔ اے وی دسی نا کہ ویڈیو بنانے نا مقصد کیا سی؟ ویڈیو بنانے نا اصل مقصد اے سی کہ جس طرح کہ تساں پتہ کشمیر وچ بارشاں سلسلہ شروع ہوئی گیا ہے۔ اج وی دیہاڑی کافی بارش ہوئی ہے، صبح تو گھن تے دیہاڑی جیاں بارش ہونی رہی ہے وقتاً فوقتاً۔ فیر مڑی تے ہن تھوڑی دیر پہلے وی بارش ہوئی رہی سی۔ الحمدللہ بارش ہوئی ہے، ماشاءاللہ بڑا سوہنا موسم ہوئی گیا۔ کافی گرمی ہوئی گئی سی گزشتہ روز، لیکن اج الحمدللہ موسم بہتر ہے۔ لیکن اک ہور چیز تساں دساں کہ جے ڈنگ ڈار ہے، او سارا اک باہر، ہن کرسو احتیاط۔ جی بالکل جی، سپ شپ مڑی تے بچھو شچھو اے چیزاں آئی گیاں نے باہر۔ ہن موسم تھوڑا احتیاط آلا ہے۔ اے گزارش ہے کہ جلے تساں راتی اٹھو پانی پینے تے یا واش روم جانے واسطے، تے ٹارچ اپنے کول رکھو۔ دووا نمبر، اپنے جیہڑیاں چپلاں نا، انہاں کی صحیح چیک کری کنے کرو، کیونکہ انہاں اندر کوئی سپ بچھو تے نہیں، کیونکہ اکثر اے وی ہونا کہ جیڑا تساں چپلاں اندر وی اے سپ بچھو جیڑا نا اچھی بی سکنا ہے۔ اے نہ ہووے تساں پیر رکھو تے تساں نا کم ہوئی جائے۔ تے کم ماڑا وی ہوئی سکنا سی، الحمدللہ اللہ تعالیٰ می محفوظ رکھیا۔ اچھا جی، اے وی تساں دساں کہ اے کمرے وچ آیا کہ لایا، می نہیں پتہ لگا۔ تے اس نی ڈائریکشن ماڑے ادھر بنتی ہے، ماڑے ادھر ہی سدھا لگا اچھنا سی لگیا، اکھاں نوٹی تے لگا اچھنا سی۔ میں پتر فیر آئی جا، جیڑی اللہ کیتی۔ فیر میں اس کی لپڑی گھندا، تے او میں تساں دسیا۔ اچھا جی، ہن میں تساں اے دساں کہ اس کی کرساں کیا۔ اک جنے آلا ذکر کرنا سی لگیا کہ بکنے وی ہین۔ تے چلو ٹرائی کرنے آں، مطلب بکی جائے، جے کسے کی بندے کی ضرورت ہے تے رابطہ کری سکنے ہو۔ اک ہور چیز جے بہت سارے بندے کی نہیں پتہ، اس نا استعمال جیڑا نا کینسر نی میڈیسن وچ واقعی ہونا، کیونکہ جیڑا زہر ہونا نا، او زہر کی کڈنا آ۔ اس نا بایا جانا کہ جیڑی ریبیز بیماری ہے، آخنے نا جس بندے کتا بننا ہلکا، اس نا جیڑا انجیکشن ہے، اس نی جیڑا میڈیسن ہے، اس وچ بچھو نا استعمال کیتا جانا۔ اک ہور جیہی چیز ہے، کینسر جیسے موذی مرض، اس نا وی جیڑا علاج واسطے میڈیسن بنائی جانی ہے، اس وچ وی بچھو نا استعمال کیتا جانا ہے۔ تے چلو جی، جے کسے کی ضرورت ہوئے تے رابطہ کری سکنا ہے۔ اج کل کسے رابطہ کیتا تے میں پرووائیڈ کری چھوڑساں، کیونکہ میں اس کی رکھی تے کیا کرنا، میں نہیں تے سٹی ہوساں اس کی، کیونکہ اس نی زندگی جو اس نے نصیباں لکھیا ہے۔ چلو جی، ملساں نیکسٹ ویڈیو، دعاواں چ یاد رکھے، اللہ سوہنے حوالے۔